ادھا سوا ادھا ہی۔ ٹھیک ہے۔ او وی نہ جائے۔ ٹھیک ہے۔ اس کی ادھر کنارہ سٹی، اے وچ سوا ہے جیڑا اے۔ ہاں۔ اے بھجا وچ ادھا۔ چاچو صحیح پچھانی گھنسی ہے۔ اے وا کھٹا نا، اس کی صاف کری تے او اساں 10 ردے اپر چاڑھی، تے اے کندھ وی اگے گھنی تے اس نے اپر اساں چادراں لوائی اوڑاں۔ تساں کی چیک کرانے آں اساں اپنی شہزادی۔ گرائنڈر بجی گیا۔ ہاں جی۔ اس آکھیا جی کہ رنگ بانے تو پہلے تساں کی بلاساں، چیک کرایا نے۔ ٹھیک ہے۔ رنگ اوکے ہویا تے پھر باساں۔ رم وی رنگ کرسی۔ رم وی کرسی ہے۔ اور فل گڈی رنگ کرسی۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنے جی سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسن۔ بھینو تے بھراؤ، موجود ہیں جی اس ٹائم اپنے علاقے کی، ماشاءاللہ تکی سکنے ہو کہ کنکاں ساریاں تقریباً ختم ہوئی گئیاں۔ کچھ دیہاڑے پہلے اتھا کنکاں باڑیاں نظر اچھنیاں سیاں، لیکن ہن بھو نے ٹال نظر اچھنے پے۔ اے دا ہوئی گیا، او نیچے ہوئی گیا، اے دا ہوئی گیا اور اے دا سارا ہوئی گیا، اے دا سامنے۔ تے ساڑا بھو اج کمرے چ پینا پیا۔ کل ہوئی گئی سی یا بارش، اس وجہ سے کچھ کنکاں جیڑیاں ہیاں، او تھوڑیاں ڈسٹرب ہوئیاں سی آئیاں، لیکن ہے کہ پھر وی اے کنک کل گری ہے تے اے لی وی کل گری ہے۔ ایک صرف نیچے ہو رہنا آ گانے واسطے گاہ، تے باقی تقریباً سارے علاقے چ ادھر اے جیڑا ایریا ہے سارا بڑتھی لا اپنا جیڑا ایریا ہے نا، اے سارا کمپلیٹ ہوئی گیا۔ سو اج صبح نے لگے ہوئے جوان بھو بانے پے، بھو باسن ہے نیچے، اساں اپنے کمرے چ بانے پے آں، اتھوں پیدل جانے او نیچے بانے واسطے۔ سو بھو شو بائی تے پھر اساں ہوئی جاساں کلیئر، تے پھر اس تو بعد دانے صاف جیڑا کرانے لا عمل ہے نا، او شروع ہوئی جاسی ہے۔ او آپو ہی گھروں کرسن ہے دانے صاف، سارا جتھا جیاں کم سا نا او مکی جاسی ہے۔ بھو تقریباً صبح نا بانے سے، چنگا بھلا بھو سا، لیکن پئی جایا تھوڑا جہا رہنا آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں، ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ کتنی ایک بناں رہنیاں کوئی؟ ہے 12، 13۔ بس 12، 13 بناں۔ کتنا کو ٹوٹل کہنے بھو ہویا ہوسی ہے سارے لا اندازاً؟ تساں بھو جناب سے 70، 80 من بھو۔ 70، 80 من بھو ہویا ہوسی ہے۔ ہاں۔ صحیح ہو گیا۔ چاچا ہور لگے سے صبح نے، باقی انہاں نی ٹیم لگی ہوئی ہے۔ تے بھو تقریباً سارا پئی گیا، بس خالی تھوڑا تھوڑا رہنا آ۔ 10، 15 بناں نے رہنیاں تے پھر کم مکی جاسی ہے سارا۔ زبردست ہوئی گیا۔ بھو کہنے ٹھیک ہو، خراب ہو، ادھر نہیں ہویا بھو؟ بھو سوہنا ہے۔ بس پھر صحیح ہے، کیونکہ تساں کی تجربہ ہونا ہے، اساں کی تجربہ تاں کونی نہ بھو نا۔ اے سوا وی ترٹی گیا جی۔ ٹھیک ہے۔ ادھا سوا ادھا ہی۔ ٹھیک ہے۔ بھو وی نہ جائے۔ ٹھیک ہے۔ اس کی ادھر کنارہ سٹی، اے وچ سوا ہے جیڑا اے۔ ہاں۔ اے بھجا وچ ادھا۔ ٹھیک ہے۔ اے کنی جایا؟ ہیں؟ اے کنی جائے، باقی بھجی گیا وچ ہی ماں جی نے۔ میں کڈن لگا نا، چھکن لگا نا پچھے۔ چلو کونی خیر ہے۔ ٹھیک ہے، ادھر تے ہی کرو۔ تاں ضرورت ہے نہیں ہن جے۔ بس ہن کونی۔ اس کا کتنا نے کہتا ہوگی کی؟ او سٹتی نے چادر۔ اچھا، چادر۔ اے وچ چھکی نے باہر سٹے، اس نے دوا سومے نے پاسا نکا جیا بھجی گیا۔ چلو میں او اگے بن جی سٹساں یار۔ بن سٹے، اے وچ اے کڈی کنے ہے۔ ٹھیک ہے۔ شکر ہے ادھر نہیں بھجا سی۔ نہ، نہ، صحیح ہو گیا۔ اے ہن اتھے کن جو کار جے نا خراب ہوئی جایا۔ اے جوان لگے ہوئے ٹونے پہ بھو۔ 17,500 روپیہ کس نے کمایا نے؟ بندہ پنج ہے۔ اچھا، ٹھیک ہے۔ بندہ پنج ہے، 17,500، پتہ نہیں کس طرح بانے پے۔ سارے نہ نہیں ہے، سارا اور کوئی سودا ہویا سا۔ اے دیکھو نا پانی، بھو نال پانی وی مکس ہویا وا۔ چیک کری جاؤ۔ اے تک پانی ہے تے اے تک بھو آ۔ زبردست۔ موسم نی صورت حال اے دیا کہ کدی بارش ہوئی جانی تے کدی دھپ ہوئی جانی۔ ہن تقریباً 10، 15 منٹ پہلے اساں اتھے کھلتے سے آیا تے ادھروں بارش آئی ہے ساری تے، لیکن گئی ادھر پنڈی آلی سائیڈ گئی، ٹھیک ہے۔ ہن تے بن پتہ نہیں کیڑی سائیڈ نکلی گئی ہے ہن بارش۔ ادھر صاف ہوئی گیا موسم۔ تے باقی ہے کہ بارش اچھنی جانی ہے۔ مال ڈنگر بلے بلے ہن آئی گئے باڑیاں وچ، لیکن ہے کہ دو چار دیہاڑے پھر کھلی جاسن۔ جائی نہ کہ رسیاں بدھیاں ہوئیاں، لیکن دو چار دیہاڑے بعد مال ڈنگر وی کھلی جاسن۔ تے پھر ایکسیڈنٹ ہونے نے بڑے خطرے ہونے۔ موٹر سائیکل تے گڈی چلانے واسطے ہن بڑی احتیاط کرنی پینی، کیونکہ سردیاں جو نا مال ڈنگر بدھے ہونے، اتنی ٹینشن نہیں ہونی، لیکن اک دم اے سڑکاں پر چڑھی اچھنے، اپر باڑیاں وچ سدھے سڑکاں پر آئی جانے، بڑا بندہ مشکل ہوئی جانا۔ تے اے بڑا احتیاط کرنی پینی ہے انہاں دناں چ مالاں ڈنگراں نی۔ واہ جی واہ، اے کیا چاہیے آیا نے؟ یہ ایک اگر سپورٹ دینے واسطے جی جڑا۔ ہاں ہاں۔ یہ کھٹن لگی نا۔ ٹھیک ہے۔ تے پھر اس کی نال ظاہر ہے سپورٹ نہ دینا اس طرح نال۔ وہ پورا آ جاسی اتھے ویسے؟ انشاءاللہ پورا آ جاسی۔ تے اے گڈی نے ٹائر بیٹھا ہوا؟ گڈی نے ٹائر بیٹھا ہوا۔ بیلے ہو نا۔ ہاں۔ تے ٹائر کھولو۔ تے پھر اس کی سیٹ کر۔ ٹائر پنچر ہوا۔ صحیح، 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 صحیح۔ پو کہنے وہ پورا ہو جاسی ہے۔ آ جاؤ جی، تساں کی پو نا کمرہ دسنے آں۔ واہ، اتھا پو آئی گیا۔ اپر نال لئی جاسی۔ فل ہوئی جاسی ہے۔ نہ، بلکہ تھوڑا رہسی ہے۔ ہن 10، 15 بناں رہنیاں، زیادہ اتنی کوئی نہیں رہنیاں۔ اتھا دسو اسی اس کی ٹیک۔ ہاں، وہ چھوڑ۔ یہ ٹیک دینا تے اے طریقہ۔ کھلو۔ اے جڑی یہ سپورٹ ہو جاسی نا۔ اس دیواراں اس کی ٹچ کری اوڑساں، کوئی چیز اگے رکھی اوڑساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ جیڑی او اساں کھٹ بدھی نا، او تھلے نہیں سی۔ یہ بعد ہی کڈی اوڑسو کھٹ یا؟ بعد ہی کڈی اوڑساں، ختم کرساں۔ اچھا۔ کھٹاں تے ویسے عارضی طور رکھی ہے نا۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ پھر ٹھیک ہو جاسی ہے۔ پھر انشاءاللہ، کیونکہ ساڑی جگہ بچی سی نا۔ ہاں۔ یہ جگہ جیڑی ہے نا، صاف صوف کری نا۔ اتھا پھر کیا رکھسو ہے؟ چلو، کوئی اس چیز نہ رکھی نہ مڑی تے بندہ۔ ہاں، یہ صحیح ہے۔ کیا حال ہے؟ یہ ٹھیک ہو گیا۔ چلو، اس بارے آ جیڑا نا، اس نے یہ ختم بدھی ہے۔ یہ انہاں بدھی اصلی۔ یہ انہاں بدھی؟ دیکھو، ماڑی بنی کھٹ کس طرح، انہاں نی بدھی کس طرح۔ ہاں؟ یہ تو کی کرنا، کوئی ہلا کھٹ پئی سی۔ میں ہن تکنا پیا، انہاں نے دئی سی۔ یہ پٹرول والی کھٹ نہیں ہونی سی، پٹرول والی دکاناں پر جیڑی پئی ہونی سی۔ یہ پٹرول والے۔ وہ ہی ہے۔ چاچو صحیح پچھانی گھنسی ہے۔ یہ وہ کھٹ ہے نا؟ چاچو آصف جیڑا پچھانی گھنسی کہ ظاہر ہے یہ آصف کھٹ، یہ دکاناں پر ہونی سی۔ ہاں۔ تے ہن اساں گھر ہے۔ میں ہور کونی، میں کیا ہے، پاوے پچھانی گھندے میں، پاوے اس نے اس طرح ہونے سے۔ بالکل یہ گل ہے، مضبوط اساں شروع سے بنے کھٹ اتھا بنانے ہونے سی۔ تے کوئی ٹائم کڈی جانی ہونی سی۔ واہ۔ تے پھر ہن اج میں سوچا جی چلو اسا کی بنی ہے۔ اسا کی بنی۔ ہلا ادھر چھوڑا، ایک ہور ماڑے ذہن چ آئیڈیا آیا۔ آئیڈیا آیا کہ میں چلو نال تساں بھی شامل ہو جاسی آئیڈیا وچ۔ ماڑی مرضی، اگلے دناں وچ گرمی ہے بڑی سخت۔ تے کی آنا اساں اے جگہ جیڑی اساں اس ٹائم اجے اتھے پیا وا سامان، کچرا وغیرہ، تے اس کی صاف کری تے او اساں 10 ردے اپر چاڑھی تے اے کندھ وی اگے گھنی تے اس نے پر اساں چادراں لوائی اوڑاں تے اتھے بنی جاسی، شیڈ بنی جاسی ہے گڈیاں کھلانے واسطے۔ تے بچا، بچا استاد جی۔ بڑا بہترین بننا شیڈ۔ اتھے آرام نال دو گڈیاں تے پکیاں کھلی جانی، تری نا ہن پتہ نہیں، کنفرم نہیں ہے، لیکن دو گڈیاں آرام نال کھلی جانی۔ ترے وی ہے کھلی جانیاں۔ لیکن صفائی ساری ہوسی تے پھر ترے گڈیاں کھلی جاسن آرام نال۔ صاف کرنا، بالکل برابر کری جا۔ ہاں۔ تے پھر گڈیاں جا۔ کیونکہ ساڑے کول اک اے وی کندھ آئی ہے، او وی ادھی چاری ہوئی ہے، صرف اے ادھی چارنی تے ادھر آلی اے چارنی ہے۔ تے اپر پھر اس نے پر پئی جاسن چادراں۔ اپر چادراں پئی جاسن۔ تے ادھروں بن صفائی ہو جاسی ساری تے بہترین ہو جاسی۔ ہاں، جگہ بڑی بہترین بنی جاسی۔ بارش بھی۔ بارش، سردیاں، گرمیاں دونوں واسطے بہترین ہو جاسی ہے۔ تے باقی میں جلیا ہوں، گڈی وی چیک کرایا، گڈی نوز کٹ وی لئی گئی، بمپر وی لئی گیا، سارا کچھ لئی گیا۔ اج رنگے واسطے جاسی، ٹھیک ہے گڈی۔ اج رنگے واسطے گڈی جلی ہے۔ یہ کہڑی چیز لگی؟ فہد ڈڈیال نا ہے، کوئی پینٹر ہے اس کی۔ سنا کوئی مک مکا کس طرح کوئی؟ ہاں، نہ ہوئی گیا، مزدوری مکاساں دا ہے، رنگ اپنا ہی آنساں آ۔ عدیل کری ایسا رنگ وی اس کی آخی ایسا، لیکن میں اج عدیل کی ایسا، میں ایسا رنگ اپنا اساں دیساں آ کہ رنگا اچ پھر اپنا اساں دتا رنگ جیڑا نہیں ہونا، وہ بہترین ہونا آ۔ وہ خالی اس کی مزدوری۔ اس نی مزدوری، رنگ اپنا پنڈی سوں آنساں آ۔ بالکل، بڑا کمپیوٹر رنگ ہونا۔ یہ پتہ میں گڈیاں رنگ کرانا رہے ہیں۔ اس وجہ سے۔ وہ بالکل ہی جیڑا کوئی سلپ پلیٹ جی ہونی ہے، اس نے مطابق رنگ ہوسی۔ 2 hours later. بھینو تے بھراؤ، آئی گئے ہیں جی ڈڈیال اور تساں کی چیک کرانے آ اساں اپنی شہزادی۔ چیک کرو جی، ہے بمپر وی لئی گیا، لائٹاں وی لئی گیاں، بونٹ وی لئی گیا، سب کچھ لئی گیا تے انجن وچوں نکلی گیا۔ سناؤ استاد جی، زبردست ہوئی گیا کم؟ بہترین، بہترین، شکر۔ کدوں بھیجی رہے ہو رنگا کی پھر گڈی؟ جی، اللہ خیر کر، کل بھیجی ہوسی۔ کل بھیجی ہوسی۔ باقی صفائی وغیرہ ہوئی گئی ہے، سارا کچھ۔ بونٹ اتھوں کیتا نے سیٹ؟ جی ہاں، اے وی کری ہوئے، اندروں وی کری ہوئے۔ واہ، گرائنڈر بجی گیا۔ ہاں جی۔ صحیح ہو گیا یار۔ نوز کٹ وغیرہ لئی گیا۔ انجن بعد ہی ٹکسن ہے، لائٹاں ہن کھولنے پے، کیونکہ لائٹاں نی سیٹنگ کیتی سی نے پہلے، لائناں شائناں سیٹ کیتیاں سی۔ تے اے وی لگا نواں آ، اے چیز ادھر دسی سی تساں کی۔ باقی ہن سکرین اینڈ پر کہنے ہو با؟ سکرین اینڈ پر بس، ہاں جی۔ صفائی جس ہوئی رہی سی، رنگ ہوئی رہی سی تے اے ہن انہاں چیزاں کی ٹچنگ مٹنگ ہوئی گئی ہے سارا کچھ۔ تے رنگ کہنے ہو کیا کیا چیزاں نے مکائی نے اس نال، کتنا مطلب ہوسی ہے، کیا کچھ چیز ہوسی ہے رنگ سارا کچھ؟ رنگ مکمل جی، مکمل کلیئر اساں کی دیسی، چکن رنگ دیسی، اچھی۔ سیکے لینا۔ ٹھیک ہے، تے اس آکھیا جی کہ رنگ بانے تو پہلے تساں کی بلاساں، چیک کرایا ہے۔ ٹھیک ہے۔ رنگ اوکے ہویا تے پھر باساں۔ رم وی رنگ کرسی۔ رم وی کرسی ہے۔ اور فل گڈی رنگ کرسی۔ صحیح ہو گیا۔ اندروں باہروں ساری مکمل ہو، کمپاؤنڈ پالش دو واری کری تے دیسی۔ کمپاؤنڈ پالش دو واری۔ ہاں جی۔ تے کہنا کتنے عرصے چ مکائی دیساں رنگ؟ 2 ہفتے چ اس ٹائم کیتا۔ 2 ہفتے؟ ہاں۔ ٹھیک ہے نا، پھر بیک لائٹاں لائی ہو رہی نے۔ تے ہن بس ٹھیک ہو گیا، بہترین ہوئی گیا۔ زبردست۔ یہ لائٹ جیڑی ادھر آندی سی، وہی ہے۔ تے ہن اے کھولی تے کیونکہ رنگیا دا جاسی ہے گڈی کل انشاءاللہ۔ زبردست ہوئی گئی ہے۔